تەلۋە ئاتنىڭ ھېكايىسى ۋە ئۇيغۇرلار. ئامېرىكىنىڭ جەنۇبىي داكوتا شتاتىنىڭ بلەك ھىلز، يەنى قاراتۆپە دېگەن يېرىدىكى راشمور تېغىغا ئامېرىكا تارىخىدىكى تۆت مەشھۇر پىرېزىدېنتنىڭ باش قىسمى ئويۇلغان بولۇپ، ئامېرىكىنىڭ ئەڭ سىمۋوللۇق ئابىدىلىرى سۈپىتىدە ئامېرىكىلىقلارغا ۋە دۇنياغا تونۇشلۇق. ئۇنىڭدىن 27 كىلومېتىر يىراقلىقتىكى ساندېرخېد تېغىغا ئويۇلغان يەنە بىر شەخسنىڭ باش ھەيكىلى يىراقلاردىن شۇ زېمىنغا كۆز تاشلاپ تۇرىدۇ. بۇ باش ھەيكەل دۇنيادىكى تاغقا ئويۇلغان ئەڭ زور ئويما ھېسابلىنىدۇ. 30 يىلدا پۈتتۈرۈشنى پىلانلاپ، 1948-يىلى باشلانغان بۇ تاش ئويما ھازىرغىچە ياسىلىۋاتىدۇ. بۇ ھەيكەل شۇ زېمىننىڭ ئەسلى ئىگىسى بولغان لاكوتا ئېلىنىڭ قەھرىمانى بولغان كرەيزى خورسنىڭ ھەيكىلى بولۇپ، ئۇيغۇرچە تەلۋە ئات دېگەن مەنىدە. تەلۋە ئات كۆپىنچە ئامېرىكىلىقلارغا نىسبەتەن ناتونۇش بولمىسىمۇ، بىراق ئامېرىكا تارىخى بىلەن، بولۇپمۇ يەرلىك ئامېرىكىلىق ياكى ئامېرىكىلىق ئىندىئانلارنىڭ تارىخى بىلەن تونۇش بولمىغان كىشىلەرگە نىسبەتەن ناتونۇش بولغان بىر ئىسىم بولۇشى مۇمكىن. تەلۋە ئات ئامېرىكا زېمىنىنىڭ ئەسلى ئىگىلىرى بولغان ئىندىئانلارنىڭ ۋەكىل خاراكتېرلىك تارىخىي شەخسلىرىدىن بىرى بولۇش سۈپىتى بىلەن، يۈرەكنى تىترىتىدىغان كەچمىشلىرى بار قەھرىمان. تەلۋە ئات 1840-يىلى بىلەن 1877-يىلى ئارىسىدا ياشىغان لاكوتالىق باشلامچى ۋە ئۆز خەلقىنىڭ زېمىن ۋە ھەق-ھوقۇقى ئۈچۈن كۈرەش قىلغان بىر قەھرىمان. تەلۋە ئات ئۇنىڭغا باشقىلار تەرىپىدىن بېرىلگەن نام بولۇپ، ئۇ يېتەكچىلىك قىلغان 10 نەپەر لاكوتا ئەرلىرى 1876-يىلى ئەينى ۋاقىتتىكى ئامېرىكا دۆلەت ئارمىيىسىگە قارشى ئۇرۇشتا 81 ئالاھىدە ئەسكەرنى ئۆلتۈرۈپ، ھەم لاكوتا خەلقى، ھەم ئامېرىكا دۆلەت ئارمىيىسىنىڭ قايىللىقىغا ئېرىشكەن. ئامېرىكا دۆلەت تەرەپ شۇ ئېغىر بەدەل سەۋەبىدىن ئىندىئانلار بىلەن تىنچلىق كېلىشىمىگە ئىمزا قويۇپ، ئىندىئانلار ياشىغان رايوندىن چېكىنىپ چىقىشقا مەجبۇر بولغان. ئەپسۇس، 1877-يىلى تەلۋە ئات قىلتاققا چۈشۈپ، ئامېرىكا ئەسكەرلىرى تەرىپىدىن ئەسىرگە ئېلىنغان ۋە ئاق تەنلىكلەرگە سېتىلغان ئۆز ئادىمى تەرىپىدىن بىر پىچاق، ئامېرىكا ئەسكىرى تەرىپىدىن بىر پىچاق يەپ، ئېغىر يارىدار بولغان. ئاخىرىدا نېبراسكانىڭ فورت روبىنسوندىكى ھەربىي بازىسىدا ئۆلۈپ كەتكەن. 1927-يىلدىن 1941-يىلغىچە بولغان 14 يىل ئىچىدە ئامېرىكىلىق مەشھۇر ھەيكەلتىراش گۇدزون بورگلۇم ۋە ئۇنىڭ ئوغلى لىنكولن بورگلۇم ئامېرىكىنىڭ جەنۇبىي داكوتا شتاتىدىكى قاراتۆپىگە جورج ۋاشىنگتون، توماس جېففېرسون، تېئودور روزۋېلت ۋە ئابراھام لىنكولن قاتارلىق تۆت مەشھۇر ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ ھەيكىلىنى ئويۇپ، ئۇلار ئۈچۈن خاتىرە سارىيى بەرپا قىلغاندىن كېيىن، پولەك نەسلىدىن بولغان ئامېرىكىلىق ھەيكەلتىراش كوركزاك زىئولكوۋسكىي 1948-يىلى تەلۋە ئات ئاشۇ ئامېرىكا پىرېزىدېنتلىرىدىنمۇ بۈيۈك دەپ قاراپ، تۆت پىرېزىدېنت ھەيكىلىدىن ئانچە يىراق بولمىغان جايغا تەلۋە ئاتنىڭ ھەيكىلىنى ئويۇشقا باشلىغان. شۇنداقلا ئۇ يەرگە تەلۋە ئاتنىڭ ئىش ئىزلىرىنى مەركەز قىلغان چوڭ كۆلەملىك خاتىرە سارىيى، ئىندىئانلارنىڭ تارىخى ۋە مەدەنىيىتىگە مۇناسىۋەتلىك مۇزېي قۇرۇپ چىققان. تاغ ئۈستىدىكى تەلۋە ئاتنىڭ باش ھەيكىلى بىلەن ماسلاشقان ھالدا، مۇزېينىڭ ئالدىدا ئۇنىڭ ئاتقا مىنىپ، قولى بىلەن يىراقنى كۆرسىتىپ تۇرغان بىر ئاق مەرمەر ھەيكىلى بولۇپ، خۇددى ئاشۇ زېمىن مېنىڭ دەۋاتقاندەك تۇيغۇ بېرىدۇ. 73 يىلدىن كېيىنكى بۈگۈنكى كۈندە ئۇ ھەيكەل گەرچە ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن تېخى تولۇق پۈتمىگەن بولسىمۇ، بىراق ھەر يىلى مىليونلىغان ئىنسانلارنى جەلپ قىلىپ كەلمەكتە. 1982-يىلى ئامېرىكا پوچتا مىنىستىرلىكى تەلۋە ئاتنى خاتىرىلەش ئۈچۈن مەخسۇس ماركا تارقاتقان. تەلۋە ئات 1877-يىلى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن، «مېنىڭ زېمىنىم ئۆلۈكۈم كۆمۈلگەن يەردۇر» دېگەن بىر شېئىر قالدۇرغان ئىكەن. تارىخنىڭ مۇساپىسى سۆزلىگەندە، بۇ ئويۇلغان ھەقىقەتلەر بىلىنسۇن. ۋىجدانىمىز مەدەنىيلىك مەۋجۇت دەيدۇ، بۇ مەجبۇرىيىتىمىزنى دۇنيا بىلسۇن. تارىخنىڭ چاقى ئايلىنىپ توختىماس. ئاسمان زېمىندىكى ھەممە شەيئىلەردەك، مۇقەررەر ئۇنتۇلۇپ كېتىمىز تىمتاس. يات كىشىلەرگە پاناھلىق بەرگەن بۇ يەر، مىڭلارچە يىللاردىن بېرى بىزنىڭ ئىدى. سەلتەنەتلىك ۋە كۈچلۈك مەدەنىيەتلەرگە بىزنىڭ قوشقانلىرىمىز ھەم نۇرغۇن ئىدى. ئۇلارغا تەشەككۈر ھەممىگە ئايان. ئەمما كېيىن زالىملارنىڭ ئېلىپ كەلگىنى قاتىللىق، باسقۇنچىلىق، ئۇرۇش ۋە قان. تاجاۋۇزچىلار نەدىن كەلگەن قاراپ باق. ئاچكۆز قاراقچىلار تالاپ مىراسلىرىمنى. ئۆتمۈش ھەرقاچان يۈرەكلىرىمىزدە. كەلگۈسى تولدۇرالماس زىيانلىرىمنى. قالدۇرغىنىم بۇ داستان تاش ئابىدىدۇر. ئەۋلادلىرىمىز يادلىسۇن شۇنى مەڭگۈ. مېنىڭ زېمىنىم تېنىم كۆمۈلگەن يەردۇر. مېنىڭ زېمىنىم ئاڭلىماققا نەقەدەر ئاددىي، بىراق نەقەدەر چوڭقۇر مەنىلىك بىر سۆز ھە؟ بىر ئىنساننىڭ ئىگىدارچىلىق ئېڭى قانچە ياشتىن باشلاپ قانداق شەكىللىنىشكە باشلايدۇ؟ ئۇ ماڭا بەك ئايان ئەمەس. چۈنكى مەن خېلى چوڭ بولغۇچە بىرەر نەرسىنى مېنىڭ دەپ باققىنىم ئېسىمدە يوق. ئەمما مېنى ھەيران قالدۇرغىنى، ئەركىن دۇنيادا تۇغۇلغان بالىلارنىڭ ئەمدىلا تىلى چىققان بالىلاردىن باشلاپ داۋاملىق «بۇ مېنىڭ» دېيىشى بولۇپ، ئۇ ھەممە نەرسە دۆلەت ئىگىدارچىلىقىدا بولىدىغان تۈزۈمدە چوڭ بولغان ماڭا چوڭقۇر تەسىر قىلغانىدى. مەن ئويلاپ باقسام، ئۆزۈم پۇل تېپىپ بىر نەرسە سېتىۋالغانغا قەدەر ھېچبىر نەرسىنى ھەقىقىي تۈردە مېنىڭ دەپ ئىگىدارچىلىق قىلىپ باقمىغان ئىكەنمەن. ھازىر بىز ياشاۋاتقان بۇ جەمئىيەتتە بالا ئۇخلايدىغان ئۆي بالىنىڭ. ئاتا-ئانا ئۇ ئۆيگە كىرمەكچى بولسا، ئىشىكنى چېكىپ، بالىنىڭ رۇخسىتىنى ئېلىپ، ئاندىن كىرىشى كېرەك. بولمىسا، بالا رەنجىشى مۇمكىن. بۇ دەسلەپتە ماڭا نىسبەتەن غەيرىي بىر ئەھۋال بولسىمۇ، بىراق ئويلاپ باقسام، ئۇ بالىلارنىڭ ئىگىدارچىلىق ئېڭىنى يېتىلدۈرۈشتە ناھايىتى مۇھىمكەن. بىز بىر تەرەپتىن ھەممە نەرسىگە دۆلەت ئىگىدارچىلىق قىلىدىغان چوڭ مۇھىتتا ياشىغان بولساق، يەنە بىر تەرەپتىن ئۆزىمىزگە تەۋە نەرسىلەرنى باشقىلار بىلەن ئورتاقلىشىشنى ئېسىل ئەخلاق دەيدىغان تەربىيەدە چوڭ بولغىنىمىز ئۈچۈن، بىزدىكى ئىگىدارچىلىق ئېڭى ناھايىتى كېچىكىپ شەكىللەنگەن بولسا كېرەك. ئامېرىكىغا كېلىپ ئۇزۇن ئۆتمىگەن ۋاقىت بولسا كېرەك، بىر كۈنى يەسلىدە بىر بالا يەنە بىر بالا بىلەن ئويۇنچۇق تالىشىپ، ئويۇنچۇققا ئېرىشەلمىگەندىن كېيىن يىغلاشقا باشلىغاننى كۆرگىنىمدە، مەن كۆڭلۈمدە ئوقۇتقۇچى ئويۇنچۇقنى يىغلىغان بالىغا ئېلىپ بېرىدۇ دەپ ئويلىغان ئىدىم. ئەمما ئەھۋال ئۇنداق بولمىدى. ئەكسىچە، ئوقۇتقۇچى پەقەتلا يىغلىغان بالىنىڭ يېشىنى سۈرتۈپ، ئۇنى ئۆز ھالىغا قويۇپ بەردى. ئەگەر مېنىڭچە بولسا، ئوقۇتقۇچى ئويۇنچۇقنى ئىگىلىۋالغان بالىغا چىرايلىق گەپ قىلىپ، ئۇنى ئاشۇ ئويۇنچۇقنى يىغلىغان بالىغا ئۆتۈنۈپ بېرىشكە كۆندۈرسە بولاتتى. ئەمما بۇ ئوقۇتقۇچى ئۇ بالىنىڭ يىغلىغىنى ئۈچۈن ئويۇنچۇقنى ئۇ بالىغا ئېلىپ بەرمىدى. رېئال ھاياتتا ھېچكىم يىغلىغانغا ئىچى ئاغرىپ، ئۆزىگە تەۋە نەرسىنى باشقىلارغا ئۆتۈنۈپ بەرمەيدىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بېشىمىزغا شۇ قەدەر ناھەقچىلىق كەلگەن بۈگۈنكى كۈندىمۇ ئۆزىمىزگە تەۋە نەرسىلەرنى ۋە ھەق-ھوقۇقلارنى بىرسى بىزگە ئېلىپ بەرگىنى يوق. ئىنسان ئۆز ھەق-ھوقۇقىنى ئۆزى قوغدىشى كېرەك. ئۆز مۈلكىگە ئۆزى ئىگە چىقىشى كېرەك. ئۆز ھەق-ھوقۇقىغا ۋە ئۆز مۈلكىگە ئىگە چىقالمىغان ئادەم قانداق قىلىپ ئۆز زېمىنىغا ۋە ئۆز ۋەتىنىگە ئىگە چىقالىسۇن؟ تەلۋە ئات گەرچە ئەڭ ئاخىرىدا ئۆز ھاياتىنى قۇربان قىلىش بەدىلىگە ئۆز زېمىنىغا ئىگە چىقىپ، ئۇنى ئاخىرغىچە قوغدىيالمىغان بولسىمۇ، بىراق ئۇنىڭ ئۆز زېمىنىغا ئىگە چىقىش روھى كېيىنكىلەر تەرىپىدىن مەڭگۈ خاتىرىلىنىدۇ.